بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا أبنائي الأعزاء في هذه الحصة الجديدة واللي كتعلمنا طبعا بليكسيك لي سينونيم يونيتي 4. المرجع هو بو كومينيكي اون فرونسي طبعا 5 اني بريمير. فوالا جوبسيرف اي جو ديكوفر. الآن دابا سنقرأ طبعا النص الأول. بول جوغان ايت ان بانتر Inventeur, intelligent, il se fie à son instinct, il regarde, il écoute et surtout il essaie. Oui, Paul Gauguin est un peintre. Alors, inventeur, yani, mukhtariya, intelligent, il se fie à son instinct, yani, il regarde, yani, il écoute, regardez, il écoute et surtout il essaie, yani, ويحاول. هنا النص الثاني كيقولنا بول غوغان ايت ان بانتر كرياتور. فوالا انا كانت انفونتور مخترع وهنا مبدع كرياتور انتيليجون انجينيو. هنا ذكي طبعا انجينيو حتى هي جايه من ايل سو في ا سون انستان. طبعا هنا ايل غوغارد هنا ايل اوبسيرف غوغاردي اوبسيرفي ايل ايكوت ايل ايكوت اي سيرتو ايل ايساي هنا ايل اكسبيريمونت هنا يحاول هنا يجرب. فوالا جولي اي جوبسيرف لي دو تيكست قريناهم. جو روبير لي مون كي اون ايتي رومبلاسي. فوالا نعلمو الكلمات لي رومبلاسي. عندنا انفونتور هنا عندنا كرياتور انتيليجون انجينيو هنا روغارد هنا اوبسيرف. فوالا هما هادو ايساي هنا اكسبيرمونتي. على الجواب ديال السؤال الثاني Les deux textes ont-ils le même sens? Taban, ont le même sens, oui. Les deux textes ont le même sens. On va écrire là, oui. Oui. Aïe, smhouli, le ksaba, kadjima, wadhajjana, bidalia, taban, ksab. Oui. Les deux textes ont le même sens. Oui. Les deux textes ont le même sens. Non. Quelle relation y a-t-elle entre chaque mot? اي سيلوي كي لا رومبلاسي. شنو هي العلاقه بين طبعا الكلمه وعودتها؟ اذا فعندما اقول مثلا انفونتور انفونتور هنا كاينه كرياتور انتيليجون انجينيو اوبسيرفي روغاردي روغارد اوبسيرفي. هادو سون لي العلاقه بينهم انهم مرادفات لي سونينيم لي سينونيم. فوالا هنا نكتبوا لي سونينيم بحال لي Ce sont des synonymes. C'est le mot-clé. Ce sont des synonymes. Voilà. D'abord, je manipule et je réfléchis. Je relis les mots de même sens ou de sens proche. Je relis les mots, la domaine c'est le معنى ou là le معنى متقارب. Inventeur, قلنا هذا مخترع ياك. إذن هي créateur, ابداع. Regarder, يعني شاهد, observer. Essayer, هي expérimenter. Essayer, expérimenter. Intelligent, ingénieux. Intelligent, ingénieux. Voilà. احنا inventeur, يعني مخترع, créateur, مبدع. Regardez, voilà, shahada, observer, essayer, expérimenter, intelligent, ingénieux. D'abord, n'entaquille, il a, tani, j'entoure la bonne réponse. Les mots reliés ont le même sens ou bien ont des sens proches. Shahadoum nous m'a'na ou la m'a'na mutaqari. Ont le même sens, voilà, ont le même sens. Hana, j'entoure, alors, on a rien. Ont le même sens. Hana, عندنا قلنا جو كلاس لي مون بار كاتيغوري فيرب افيرب او نون. اذا انفونتور او كرياتور انفونتور او كرياتور سون دي نون سون دي نون. فوالا هنا روغاردي او ار اوبسيرفي هادو سو سون دي فيرب دي فيرب. فوالا سون دي فيرب انتيليجو ان طبعا ingénieux, adjectifs, ce sont des adjectifs. Des adjectifs. Voilà, ce sont des adjectifs.
الان غنمشيو طبعا الجوغوتيان ونقراو هادشي ونحاول نفهموه. عندنا لي سينونيم سون دي مون كي لو ميم سونس، عندهم نفس المعنى، هادو هو المرادفات بالعربيه، او دو سونس تري بروش، ماشي غير بروش، تري بروش او معنى متقارب جدا. لي مون سينونيم ابارتيان على ميم كلاس غراماتيكال، يعني لي مون سينونيم هاد المرادفات كينتميو لنفس كلاس غراماتيكال. الا كان نو خصك يكون هذاك السينونيم ديالو سوا يكون نو، مثلا ان اباراي اون ماشين. الا كان فيرب تيكون ثاني السينونيم ديالو فيرب، اكريف ريديجي فا ريداكسيون اسم ريداكسيون لو نو، ما نقولوش ريداكسيون مع اكريف، نقولو مع اكريتور مع لو نو. اذا لو فيرب اكريف مع ريديجي. ادجيكتيف بيل غتكون مثلا مع جولي، ادجيكتيف مع لادجيكتيف، لا فيرب مع لادفيرب، agréablement, gentiment. Voilà, on parle du synonyme lorsqu'on change du mot et que la phrase ne change pas de sens. نتحدث عن المرادفات للسينونيم حينما كيتغير غير الكلمات on change du mot de mot et que la phrase ne change طبعا pas de sens. Un mot peut avoir plusieurs synonymes. يعني كلمة واحدة تكون عندها مجموعة من المرادفات selon le contexte. Le contexte هو السياق. السياق ديال الجملة. مثلا دوني ان كادو، c'est-à-dire offrir un cadeau، يعني اعطاء كادو. J'offre une fleur à ma mère، j'offre اعطي une fleur à ma mère، هنا بمعنى je donne une fleur à ma mère، او bien هنا دوني une punition عقاب، طبعا دوني une punition فهي بحالاش انفليجي une punition، انفليجي une punition يعني كتنزل واحد العقوبه. Le professeur inflige une punition aux mauvais élèves. الأستاذ يعني يلزي واحد une punition aux mauvais élèves. يعني دون inflige هذا لو عوضناها بدون غتكون دون une punition. ولكن المعنى ديال دوني هو inflige، يعني كينزل واحد العقوبة. إذا طبعا نمر هنا جو مونترين، عندنا قالنا جو باغ لانتخي دون شاك ليست، يعني عن جو باغ لانتخي الداخل، كلمة غريبة. انفونتير ومخترع، كرياتور مبدع، فونداتور يعني متعمق. هنا كولتيفاتور دي هي اللي كلمة داخلة، هذه هي الكلمة الداخلة. كولتيفاتور، جونتي، ايمابل، ميشون، بون. ميشون اللي قبيح اللي خايب، اما جونتي ظريف، ايمابل محبوب، بون معروفة. هنا عندنا ديكوفغيغ، اكتشف، انفونتير اخترع، كريي يعني ابدع. كاسي كاسي هي المون انتري، هذا هو لو مون. هنا قالوا لنا جو رومبلاس شاكان دي مون اونتر طبعا بارونتيز باغ سينونيم كي لوي كونفيان. ادور يعني يعشق ويحب، اوفير يعطي، انفليجي ونفيت. المهم لاجون دو سيركيلاسيون ادوني ان انفراكسيون ا سات اوتوموبيل، يعني ينزل عليهم واحد انفراكسيون، قلنا هي مخالفه السائق طبعا. اذا لاجون دو سيركيلاسيون يعني ادوني يعني انفليجي، هي كينزل مخالفه انفليجي. اذا خصنا يكون عندنا باجاج انفليجي انفراكسيون، يعني كينزل واحد انفليجي. ما سور ام لي نوفيل انفونسيون، يعني اختي تحب لي نوفيل الاختراعات الجديده. هنا ام هنا ادور، يعني ادور هي تعشق وتحب يعني الاختراعات الجديده. ادور Ce robot bouge rapidement. Rapidement, voilà. C'est un adverbe avec un vite. Rapidement, il y a vite. Bien sûr, vite. J'ai donné un joli cadeau à ma grand-mère. J'ai donné, j'ai offert. C'est-à-dire, offert. J'ai offert. C'est-à-dire, donné. Après, l'un d'abord, ça n'a pas eu la tienne. Non. J'ai mis valeur. Dis-le. Je remplace les mots en gras par un synonyme. هذه الكلمة اللي مكتوبة غراس غنعوضوها بسينونيم مرادف. لويس باستور انفونتي لو فاكسان دو لاغاج. إذا لويس باستور هو اللي اخترع الفاكسان ديال لاغاج. إذا انفونتي هنايا بمعنى كريي. فوالا لويس باستور كريي. فوالا كريي. هو اللي قبل. لي فخيغ ليميير. معروف لي فخيغ ليميير. طبعا اون كريي. Le cinématographe, هما اللي كرياو لو سينما، يعني هما اللي ينتجو، هما اللي برودوي. برودوي
لو روبو ايكار بوج لي زيو اي لا بوج، كيحرك لي زيو اي لا بوج. يحرك هي طبعا غيمي، هايا يحرك يهز، هايا هذه هي يحرك او يهز. فوالا غيمي لو روبو ايكار بوج يعني يحرك، غيمي لي زيو اي لا بوج. لي جون في بريطان جو à la ronde. Joue, il s'amuse. S'amuse, voilà. Il s'amuse. Les jeunes filles britanniques jouent à la ronde. Yani, les jeunes filles britanniques s'amusent à la ronde. Je remplace le verbe faire par les synonymes suivants. Coûte, peint, fabrique. Paul Gauguin fit une série de tableaux. طبعا هنايا طبعا paint فيه هي paint بول كاغا paint une série de tableaux. Ce menuisier fait debout meuble. Menuisier نجار في debout meuble يعني هنا فيه هنا fabrique صنع fabrique voilà fabrique هنا اي fabrique. Cet robot fait 100 dirhams, yani le coût de cet robot coûte 7 dirhams. Cet robot coûte 7 dirhams. هذا بالنسبه طبعا للنشاط الثاني، كنتمنى تكون استفدتوا ان شاء الله. عما قريب الحصه ديال البرودكسيون اكريت. شكرا على المتابعه، وكنتمنى دعم القناه بطبعا الاعجاب وطبعا بالاشتراك، وشكرا لكم مره اخرى.